السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک سارے دوستاں کوں سلامت رکھے سائیں۔ جی دوستو، اڄ آلی ویڈیو نال میں حاضر تھی ڳیاں۔ دوستو، تہاکوں پتہ ہوسی کہ تقریباً 2 مہینے پہلے میں ہک ویڈیو وی بݨائی ہئی، جݙݨ شاکر حجاݨہ زخمی تھیا ہئی۔ شاکر حجاݨے کوں پیٹ دے وچ پیر لڳے ہن۔ اتھاں ہک بندہ عاشق حسین زنگلاݨی قوم دا شہید تھی ڳیا ہئی۔ بے گناہ ہئی، میں اوکوں شہید ہی آکھساں۔ تے ݙو راہگیر زخمی وی تھئے ہن۔ جیڑھا عاشق حسین زنگلاݨی فوت تھیا ہئی، اوندی ایف I R شاکر حجاݨے دے اتے تھئی ہئی، شاید دوستاں کوں پتہ ہوسی۔ اے شاکر حجاݨے تے 302 دی پہلی ایف I R ہئی۔ ہݨ کجھ دوست اڄ ݙسیندے پئے ہن کہ عنقریب تھوڑے ݙیہاڑاں تک اس 302 والے کیس توں شاکر حجاݨہ بری تھی ویسی۔ میں پچھے بھئی کیوں تھیسی، آخر اس دی کوئی وجہ، انہاں دا کوئی راضی نامہ تھی ڳئے، کس وجہ کو؟ تاں اوندے وچ ݙسیندے پئن دوست بھئی پولیس آلاں مکمل طور تے ایندی تفتیش کیتی ہے، کیونکہ تہاکوں اے وی پتہ ہوسی کہ تݙاں ہی لادی گینگ وی اے کلیم کیتا ہئی کہ شاکر حجاݨے دے اتے اساں حملہ کیتا ہے۔ کجھ دوست شاید میری ویڈیو ݙٹھی ہونے، اس چیز تے وی میں ویڈیو بݨائی ہئی۔ تو دوستو، ہݨ پولیس آلاں اپݨی جیڑھی تحقیقات کیتی ہے، اوندے مطابق انہاں سارا اپݨی تفتیش مکمل کیتی ہے تے ہک سی سی ٹی وی فوٹو انہاں دے ہتھ ہک ویڈیو آئی ہے سی سی ٹی وی کیمرے دی، جیندے وچ اے ݙٹھا ونڄ سڳدا ہے کہ جس ٹائم کوٹ ہیبت والے پاسے شاکر حجاݨہ نکلے تاں ایندے پچھوں لادی گینگ والے ایندے پچھوں سائیں تھی ڳئے۔ او فل تیاری دے وچ ہن کہ اڄ شاکر حجاݨے کوں مار کے ہی ویسوں۔ جتھاں انہاں کوں موقع ملے، انہاں لادی گینگ آلاں شاکر حجاݨے دے اتے حملہ کر ݙتا ہے۔ شاکر حجاݨے دے نال وی اپݨے سیکورٹی گارڈ ہن، اپݨے محافظ رکھدا ہئی۔ ݙوہاں پاسوں شدید فائرنگ تھئی ہئی۔ جیڑھلے لادی گینگ آلاں فائرنگ کیتی ہئی، اوندے وچ ݙو راہگیر زخمی تھی ڳئے ہن تے ہک لادی گینگ دی فائرنگ نال شہید تھیا ہئی عاشق حسین زنگلاݨی۔ او شاکر حجاݨے دی گولی نال نہی مویا۔ او تاں آپ زخمی تھی ڳیا ہئی۔ تقریباً 2 مہینے تھی ڳئے اس ڳالھ کوں۔ بند ہے جیل دے وچ، دوستاں کوں پتہ ہوسی۔ تاں ہݨ اے سی سی ٹی وی کیمرہ جیڑھا ہے، اوندی جیڑھی ویڈیو ہے، اوندے وچ واضح طور تے ݙٹھا ونڄ سڳدا ہے کہ جس ٹائم اے نکلا ہے، ایندے پچھوں لادی گینگ والے آئن، انہاں فائرنگ کیتی۔ عاشق حسین زنگلاݨی در حقیقت لادی گینگ دی فائرنگ دی زد وچ آ کے ہلاک تھیا ہے۔ ہݨ اے کجھ ݙیہاڑاں تک تساں ݙیکھ گھنسو کہ شاکر حجاݨہ اس کیس دے وچوں بری تھی ویسی۔ باقی ہک ٻیا کل ہک پولیس مقابلے دے وچ شہید تھئے عارف حجاݨہ۔ کل اس دے بھرا طارق حجاݨہ وی، اس دی ویڈیو آئی ودی ہئی سعودی عرب وچوں، اڄ اس پہنچݨا ہئی۔ اس دے گھر آلاں اڄ آر پی او دے دفتر دے اڳوں ٻہوں شدید احتجاج کیتے۔ اس دی والدہ وی، اس دے محلے آلے وی، انہاں دے رشتہ دار سارا اڄ بھرپور احتجاج کیتے۔ تے انہاں دا موقف اے ہئی کہ اے پولیس دی کسٹڈی دے وچ ہئی۔ اے ہݨ اللہ بہتر ڄاݨدا ہے۔ پولیس آلاں دا اپݨا موقف ہے، انہاں دا اپݨا موقف ہے۔ بہرحال، اساں تاں دعا منگسوں کہ اللہ پاک عارف حجاݨہ کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے، اوندے لواحقین کوں صبر و جمیل عطا فرماوے۔ تے باقی تاں اساں دعا کر سڳدے ہیں اپݨے نوجواناں واسطے کہ جیڑھے کوئی بے راہ روی دا شکار ہن، اللہ پاک انہاں کوں سدھے رستے تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ جی دوستو، اڄ آلی ویڈیو میں دوستاں دے نال شیئر کر چھوڑاں۔ کل وت انشاءاللہ دوستاں دی خدمت وچ حاضر تھیساں ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔